بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ہوسو۔ چینل اتے پہلے دفعہ آئے ٻیٹھو تے اینکوں سبسکرائب کرو چا۔ ولا شروع کروں ویڈیو۔ ویڈیو دے وچ ہک اہم ٹاپک ہے۔ کل جیڑھے نویں جماعت دے رزلٹ ہن، انہیں دا حوصلہ افزا رزلٹ کائنا ہن۔ مجموعی جیڑھے ریشو کڈھیا ڳئے انہیں دا، او ہے کوئی 49%، یعنی 100 وچوں 49 ٻال پاس تھئن تے 51 فیل تھئن۔ ساݙے نال دا جیڑھا سکول ہے، گورنمنٹ گرلز ہائر سیکنڈری school وستی چھینا، ایندے نتائج بڑے قابل رشک ہوندے ہن ہک زمانے دے وچ۔ ہݨ اوں سکول دا جیڑھا رزلٹ ہے، 92 ٻالیں دے وچوں صرف 30 ٻال پاس تھی سڳن۔ ایندے نال ٻال وی بڑے پریشان ہن، ولا والدین وی بڑے پریشان ہن کہ کیا تھی ڳئے۔ ہݨ کل ہی رزلٹ کوں سݨ کے چوٹی زیریں دا ہک رمداݨی ٻال محمد عیش، مقصود احمد دا بیٹا، ترائے سپلیاں ہن ہوندیاں، اوں ونڄ کے داݨے آلیاں گولیاں بازار اچوں گھن کے کھا گھدیاں۔ او جیڑھے ویلے کھا کھڑے، ونڄ کے والدہ کوں گھر اچ ݙسیس کہ میں ایویں کر کھڑا، انہیں ایمرجنسی جلدی جلدی دے وچ ہسپتال چوٹی زیریں نیتے۔ انہیں کوئی ابتدائی طبی امداد ݙے کے ریفر کیتے چوٹی زیریں۔ کل 7 وڄے شام کوں ٻال the death تھی ڳئی۔ ٻال دا پیو مقصود احمد روزی روٹی دے سلسلے شودا سعودی عرب وچ مقیم ہا، ݙو ترائے سالیں کنوں اونکوں ایمرجنسی بنیادیں تے آوݨا پئے ڳئے۔ پورا علاقہ سوگوار ہا۔ ٻہوں پیارا حسین ٻال ہا۔ ٻال کچا ذہن ہوندے، غلطیاں کر کھڑدن۔ اوندے کیا اثرات ہوندن، او انہیں دے واسطے پاسیبل کائنی او آ کے ݙیکھن۔ اگر او ٻال کوں قدرت موقع ݙیوے، او آ کے اڄ اپݨی ماء دا حال ݙیکھے، اپݨے پیو دا حال ݙیکھے، اپݨے خاندان آلے لوگیں دا حال ݙیکھے، تے شاید او ٻہوں افسوس کرے اپݨے فیصلے دے اتے کہ میں کیا کیتے۔ ہݨ میں خاص کر والدین کوں اپیل کرینداں کہ ٻالیں کوں فورس نہ کیتا کرو، ٻالیں کوں پریشرائز نہ کیتا کرو۔ انہیں کوں ہر ویلے اے سݨواوݨ کہ تہاݙے واسطے کیا نہیں سے کیتا، تہاݙے واسطے کوشش کریندوں، تہاکوں ایں، تہاکوں اے بھی چیز، او بھی چیز، تہاݙا اے مکل ہے۔ مطلب بعض پیو ماء تشدد دے اتے وی اتر آندن، جیڑھی کہ ٻہوں بری ڳالھ ہے۔ اساݙا والدین دا فرض ہے ٻالیں دی تربیت، تعلیم، صحت اور پرورش۔ کوئی اساں منت کائن سے لیندے انہاں دے اتے۔ انہیں کوں بہادر بݨاؤ۔ جیڑھے جیڑھے انہیں دا رزلٹ ہووے، انہیں کوں آبزرو کرو، انہیں کوں اپݨے نال رکھو، انہیں کوں ݙیکھو، انہیں دی موومنٹ they اتے نظر رکھو۔ اے نہ ہووے کہ ٻال کچے ذہن دے مطابق کوئی غلط فیصلہ کر گھنن۔ اگر ٻال تہاݙا ناکام تھئے، اونکوں اپݨے نال ٻلھاؤ، اونکوں حوصلہ ݙیو، اونکوں آکھو، بابا کوئی ڳالھ نہیں، تھی ویندا رہندے ایویں۔ اگر او کامیاب تھئے، اوندی کامیابی کوں سیلیبریٹ کرو تاکہ اونکوں جذبہ مزید ودھے۔ اے تہاݙی ریسپانسبلٹی ہے۔ میں ٻالیں کوں وی اے ریکویسٹ کریساں کہ پلیز والدین کوں ݙکھ نہ ݙتا کرو۔ او انسان دلیر ہوندے اور او انسان اچھا ہوندے جیڑھا ناکامی کوں فیس کرݨ دی جرات رکھدا ہووے۔ تساں ناکام تھیو، اگر زندہ و سلامت رہسو تو ولا مطلب کامیابی the chance رہسی نا۔ اوں چیپٹر کوں اتھیں کلوز کر ݙیوݨ جذبات اچ آ کے، اے قطعاً دانشمندی کائنی۔ ایں فیصلے دے بھیانک جیڑھے نتائج ہوندے رہندن، انہیں کوں ذہن اچ رکھ گھدا۔ کوئی ایشو نہیں، بندہ ہک دفعہ فیل تھی ویندے، نمبر اچھے نہیں آندے، او ولا مطلب کوشش کر کے اونکوں بہتر کر سڳدے۔ ایندا مطلب تے اے تساں ہار ڳئے ہوئے، مطلب تساں اونکوں بہتر نہیں کر سڳدے تو اے فیصلہ گھن گھندو، اے نہیں کرݨا چاہیدا۔ میں رمضانی خاندان دے ݙکھ اچ برابر دا شریک ہاں۔ دعا گو ہاں کہ اللہ انہیں کوں صدمہ برداشت کرݨ دی توفیق ݙیوے۔ تہاکوں، اساکوں، ساݙے ٻالیں کوں اللہ تعالیٰ سلامت رکھے، اپݨی حفظ و امان رکھے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔